خدا جمال و زیبایی، خدا جمال و زیبایی، خوب ہے تیری عالم آرائی، تو کہاں ہے سمجھے یہ راز تنہائی، کون سمجھے جے اور ایندا کعبے اندر تے دس بت خانے وچ کیڑا جے دس بت خانے وچ کیڑا جے اوریندا اے وچ مسیتی تے دس میں خانے وچ کیڑا جے اوریندا بستی اندر تے دس ویرانے وچ کیڑا نور شمع دا تے دس پروانے وچ کیڑا آزم جے نور شمع دا تے دس پروانے وچ کیڑا تے پھر کون سمجھے یہ راز تن بھلا کون سمجھے یہ راز تنہائی یا رب نا لوکاتا جے میں دس دیا عادت تیری یا رب اینا لوکاں تائیں جے میں دس دیا عادت تیری فضل تیرے دی حد وخاواں تے نال دساں عنایت تیری ویخ کے وسعت فضل تیرے دی کرے کون عبادت تیری ویخ کے وسعت فضل تیرے دی کرے کون عبادت تیری پر آزم دردا گل نہیں کردا مسا رس جائے رحمت تیری آزم ڈردا گل نہیں کردا متا رس جائے رحمت تیری سب کہہ دے کون سمجھے یہ راز تنہائی
کون یاس میں غم مشکل میں یاس میں غم میں اور مشکل میں بس تیری رحمت ہی سب کے کام آئی اللہ تیری رحمت ہی سب کے کام آئی بود اتنا ہے بود اتنا کہ کبھی آنکھ نے دیکھا نہ تجھے اور قرب اتنا کہ میری جان میں موجود ہے تو تو پھر کون سمجھے یہ راز تنہائی چند اشعار منقبت کے پیش کر کے درود پاک سارے مل کے پیش فرمائی صلی اللہ علیہ کی دسا کتھوں تھی کے رسائی حسین دی لوگوں کی دسا کتھوں تی کے رسائی حسین دی سا کتھو تی کے رسائی حسین دی خالق حسین دائے خدائی حسین دی خالق حسین دائے خدائی حسین دی خالق حسین دائے خدائی حسین دی صورت ہی کچھ ایسی رب نے بنائی حسین دی صورت ہی حق نے ایسی بنائی حسین دی دشمن بھی کر سکے نا برائی حسین دی دشمن بھی کر سکے نا صورت ہی رب نے ایسی بنائی حسین دی کہ دشمن بھی کر سکے نا برائی حسین دی نانا نبی بابا علی تے ماں فاطمہ
na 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 nabi na na nabi na na nabi baba ali te ma fatima ho rasto te kiye badai Hussain di to rasto te kiye badai Hussain di Karbal nu jaandya te zamane ne vekhya par mud ke sawari kar nu na aayi Hussain di ja le aaja ke mere veer di khabar ja Zainab nu kha gai je judai Hussain di kyon na paak nabi di jai loko rove te kurlave jis da baag sare da sara aj ujdeya nazri aave gham ulad da sayan janda na kise nu rab vakhave eta sehn na koi es dukhon rab bachave ki dasa kithon ti ke rasai Hussain di Hussain dae khudai Hussain di